نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم الله الرحمن الرحيم. درسنا اليوم حول موضوع أعضاء الإنسان. أعضاء الإنسان، أعضاء جمع عضو، أي نحن اليوم نتكلم حول أعضاء الإنسان. المعلم والشعيب: ما بالك أشعث الشعر یا شعیب؟ ما بالك یعنی کیا ہوا آپ کو؟ اشعث الشعر یا شعیب؟ اشعث جمعه شعث، یعنی معناه یعنی مبعثر، یعنی مبعثر الشعر، یعنی اشعث الشعر یعنی اذا تفرقت الاشعار، یعنی اذا تفرق الشعر وانتشر وليس مرتب يقال له اشعث الشعر، یعنی بکھرے، یعنی پرانگدہ بال ادھر ادھر ہوتے ہیں، بے ترتیب ہوتے ہیں، تو اس کو کہتے ہیں اشعث الشعر یا شعیب. یعنی ما بالک اشعث الشعر، کیا ہوا آج تمہارے بال بکھرے ہوئے ہیں. استيقظت متأخرا وما وسعني الوقت لأمتشط. استيقظت متأخرا، میں لیٹ بیدار ہوا. وما وسعني الوقت لأمتشط، مجھے وقت نہیں ملا کہ میں کنگھی کروں. وسع یسع سعتا، اس کا معنی ہے یعنی وقت، یعنی کشادہ ہونا، اور اسی طرح ٹائم ملنا. یعنی وسعنی الوقت، یعنی ٹائم نے مجھے جو ہے وہ ٹائم میرے لیے کشادہ نہیں ہوا. یعنی ہمارے ہاں کہتے ہیں کہ مجھے ٹائم نہیں ملا، مجھے فرصت نہیں ملی. ما وسعنی الوقت، یعنی مجھے نہیں ملی وقت. لأمتشط، امتشط یمتشط انتشاط، یعنی المعنی ہو یعنی کنگھی کرنا. على الطالب ان يأتي وقد غسل وجهه وبل شعره وامتشط، یعنی لازم على الطالب ان يأتي الى الصف وقد غسل وجهه، یعنی اس نے اپنا چہرہ دھویا ہوا ہو. وأيضا وبل شعره، وبل شعره یعنی بل یبل، اس کا معنی ہے تر کرنا. یعنی وبل شعره یعنی اس نے اپنے بالوں کو جو ہے وہ تر کیا ہو، یعنی مرتب کیا ہو، یعنی تیل وغیرہ سے جو ہے وہ تر کیا ہو. وامتشط، اور کنگھی کیا ہو. یعنی على الطالب ان يأتي وقد غسل وجهه وبل شعره وامتشط، یعنی لازم على الطالب ان يأتي وقد غسل وجهه وبل شعره وامتشط. وللمؤنث على الطالبة ان تأتي وقد غسلت وجهها وبلت شعرها وامتشطت. عفوا يا أستاذ، هذا الطالب لم يفرك عينيه، هذا الطالب. وللمؤنث عفوا يا أستاذة، هذه الطالبة لم تفرك عينيه، هذا الطالب لم يفرك عينيه. يعني فرك يفرك فركا، معناه يعني حكه ودلكه. عندما يستيقظ الإنسان من النوم وهو يدلك عينيه وهو يحكه يقال له يفرك. يعني هذا الطالب لم يفرك عينيه بعد الاستيقاظ. نظف عينيك من الرمس وأنفك من المخاط وأذنيك من الصمالخ يا ولد. وللمؤنث نظفي عينيك من الرمس وأنفك من المخاط وأذنيك من الصمالخ يا بنت. نظف ينظف تنظیف، صفائی کرنا. عینیک دونوں آنکھوں کو. من الرمس، رمس یعنی وسخ العين، ما يكون هناك وسخ عند نهاية العين قرب الأنف، هناك يقال له الرمس، آنکھ کا جو میل ہوتا ہے ناک کے پاس، یعنی آنکھ کے کنارے میں. وأنفك یعنی وأيضا وسخ الأنف يقال له المخاط، ناک جو ناک کا ہوتا ہے، یعنی ناک کے اندر جو کچرا ہے اس کو مخاط کہتے ہیں. وأذنيك من الصمالخ یعنی وسخ الأذن يقال له الصمالخ یا ولد. یعنی اپنے آنکھوں کو رمس سے، کان ناک کو جو ہے وہ مخاط سے، کان کو سمالخ سے صاف کرو. یعنی آنکھوں کے کچرے کو رمس، ناک کے کچرے کو مخاط، کان کے کچرے کو سمالخ کہتے ہیں.
وهذا يا أستاذ قد اتسخت يداه ولم يغسلهما. وهذه يا أستاذ قد اتسخت يداه ولم تغسلهما. اتسخت يداه، اتسخت يداه یعنی گندے ہو گئے، ولم يغسلهما ان کو نہیں دھویا. اغسل کفیک وخلل براجمک وافرک اصابعک یا ولد. اغسل کفیک، اغسلی کفیک للمؤنث، اپنے ہتھیلی کو دھو لو. وخلل براجمک، براجمہ جمع مفردہ برجمہ، برجمہ معناه مفصل الإصبع. هناك في الإصبع مفصل، ولكل إصبع أنتم تعرفون مثلا 3 مفاصل، هناك يقال لها براجم برجمة. وفرک اصابعک، فرق یفرک یعنی جو ہے وہ کیا کہتے ہیں، ملنا، اچھی طرح رگڑنا. وفرک اصابعک یا ولد یا بنت، وفرکی اصابعک یا بنت للمؤنث. انظر الى هذا یا معلم ما اطول اظفاره، دیکھیں اس کو، ما اطول اظفاره، کتنے لمبے ہیں اس کی جو ہے وہ ناخن. هناك مثلا اعضاء الانسان کفیک، براجم، برجمہ، اصابع یعنی اصبع مفردہ اصبع، وایضا اظفار، ما اطول اظفار، اس کے ناخن کتنے لمبے ہیں. علیک ان تقلم اظفارک بمقلمۃ الاظفار ولا تدعها تطول. علیک ان تقلمی اظفارک بمقلمۃ الاظفار ولا تدعیها تطول. علیک ان تقلم اظفارک ای قطع الظفر يقال له قلم يقلم التقليم. تقليم الأظفار عندما يعني تقطع أظفارك يقال أن تقلم أظفارك بمقلمة، مقلمة التي يقلم بها الأظفار يقال لها مقلمة. ولا تدعها تطول، ولا تدعها تطول، ولا تدعها تطول. مثلا عندما تترك أظفارك وهو تطول كثيرا، وهذا مثلا على المسلم أن يقلم أظفاره بمقلمة الأظفار كل يوم الجمعة، وهو مثلا وهذا التقليم من سنن الجمعة كما فعل النبي صلى الله عليه وسلم. وأيضا جمل حول هذا الموضوع. أتعرف أعضاء البدن؟ نعم بلا شك. أعضاء البدن هي الرأس سر، والرقبة گردن، والصدر سینہ، والظهر پیٹھ، والیدان دونوں ہاتھ، والبطن پیٹ، والرجلان پاؤں. أتعرف الحواس الخمسة؟ هناك مثلا الحواس الخمس كثيرا نستعمل هذا التعبير ونقول ونستعمل. ما هي الحواس الخمسة؟ بالتأكيد الحواس الخمس هي السمع، يعني حواس السمع، حواس البصر، حواس اللمس، حواس الشم، حواس التذوق. سمع بصر سننا دیکھنا، لمس چھونا، شم سونگنا، وتذوق چکنا. ما هي أجزاء الرأس؟ أجزاء الرأس ما هي؟ هناك الجمجمة، الجمجمة يعني يقال له کوپڑی. وفي داخلها الدماغ والأذنان والعينان والجبهة، جبهة، اور والحاجبان يعني حاجب يعني بویں، والأنف والخدان چہرے رخسار، والشفتان ہونٹ. وما هي أجزاء اليد؟ أجزاء اليد كما يلي. ہاتھ کے جو اجزاء ہیں وہ یہ ہیں: الکف ہتھیلی، والرسغ یعنی ہتھیلی کے بعد جو سب سے پہلا جو ہڈی ہے اس کو رسغ کہتے ہیں. الساعد، ساعد کہتے ہیں اس کے بعد یہ بازو کو. والمرفق اس کے بعد پیچھے جو ہے کوہنی کو. والعضد، عضد جو ہے وہ کوہنی اور کندھے کے بیچ کو. والکتف کندھے کو. هل لك أن تذكر أجزاء الرجل؟ بالتأكيد أجزاء الرجل كالآتي، پاؤں کے اجزاء آنے والے: القدم، الكعب ٹخنا، الساق پنڈلی، الركبة گھٹنے، الفخذ ران. سمعنا عن أحشاء البطن ولم نعرفها، ما هي؟ سمعنا عن أحشاء البطن یعنی پیٹ کے جو حشو یعنی حشا یحشو کہتے ہیں خالی جگہ کو بھرنا، یعنی پیٹ کی جگہ یعنی اندر، یعنی سمجھ لیں کہ کوئی ایک بورہ نما ہے پیٹ، تو اس کے بارے میں ہم نے سنا ہے. ولم نعرف ما هي،
ہمیں نہیں پتہ کیا ہے اس میں کیا بھرا ہوا ہے. انا اخبرک بہا احشاء البطن کالآتی، یعنی یہ ہیں جیسے المعدہ معدہ، والامعاء آنت، والقلب دل، والکبد جگر، والطحال، اور طحال جمع طحل، یعنی هذا مثلا عضو يقع بين المعدة والحجاب الحاجز في يسار البطن يقال له الطحال، غالباً یہ پیت کو کہتے ہیں. والبنکریاس، والبنکریاس هي أيضا عضو توجد خلف المعدة وما اسمه في الأردية أنا لا أعرف. والكليتان گردے، والمثانة اور مثانة. وهذا الدرس الذي مثلا اليوم ألقيت وسجلت أمامكم هو حول موضوع أعضاء الإنسان بالتأكيد، وهذا أيضا مفيد جدا مهم لنا ولكم، لأننا نحن نستعمل أعضاء الإنسان، نحن أيضا إنسان ونستعمله هذه التعبيرات كل يوم كثيرا. عليكم أن تحفظوا بحذافيرها كي تستعملوا بسهولة إن شاء الله. السلام عليكم.